الله نصرا عزيزا هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا صدق الله العظيم. أي yüceler yücesi Rabbim. Sen kitabı indiren, sen bulutları yürüten, sen ki hesabı çabuk görensin. Ya Rabbi, sen düşmanları yenilgiye uğratıp onların saflarını dağıtansın. Sen düşmanlarımıza karşı her daim bizleri muhafaza eyle. Amin. Sen bizi düşmanlarımıza karşı muzaffer eyle ya Rabbi. Amin. Sen ezanlarımızı dindirme ya Rabbi. Amin. Sen sancaklarımızı indirme ya Rabbi. Amin. Amin ya Rabbi. Sen dualarımızı kabul eyle. Ey İnegöl sakinleri.